Mune, no megar sububer tuvar strand, to delti şum garum gazan, adet su, sucuk sirip ondurkan bir hayvan, to beyci şuysa muni fiyara logit, no teçine garum di girasan. Men açı muş tatan diva strand karnay, o tuşu tatni karay yeti sanayraş, o saçı pat kuvatsan. No aşe yuta kalvot karan, o es gaya vanga çaksa abas. O mekşen bey çarçı takan vadi. O hoçı takan çoğut sanyar o. Beşüz bu panti pat kuvatan. Çoğun me çıge karan yeten. No yeten ay garmı kriyay. Çoşuyna garum dik asan. Hapolçı cep herancı logit. O busuzuz garge korban gar raştı. To vanyay nayamim yotni mevuş eten gası asıl o. Medo tanken yetni. Acha tul bıgası de sıran karni hav. Mekşi takan duvaz bey priyadan. An gaman janan dunihana ken korban charudivin anay tsukatuchuk asan yut avar korban theja anit pato sahal iha rashna karna ahana chalna chokna ay yechi asan shan ekes garvaris amvara cha ed yivan maz nay saje dahdovoy vati ma saran panin kinechus oht koshuma dujdaban asal pahan charvoy gais banna yima chok am saval yaha chu qurbani hun masla dur don hoy gais asun ami ata chu time laganay va chokna vuchanatay dojra qahram chu ay kamriyat chi orvanan an tamik matlab kya go chagai dado chadni gais unkes gari asun angnas mas ahna rachon karhon ate emis vuchu chi hoy khushish melan ay cha qurbani sahal ایا نبر کو نیر ہا اتیلی قربان چاروا وچن دل چھ ہا دل ساتھ چھ گسن ہن سا اشتہ چھ ایت تچک دپن کال صبحن صبحن کال اہن ساجے چھ اندر کنے چچیا پای اور چھ دوجر قہرام من قربان چاروا نے اور چھ کاٹ بنن کرن لوکڈ کھو لوکڈ چاروا چھ تو چجی 500 ام کم نے چھ بننے کا ون چھ سوچن ون کو اصل پا اسن شوون لوون دہ گچن ون اہن سا قربان چاروا اوس مات کیا فائدہ ام موجب لوگم ٹائم پی ایچ تو بنا چھ اتمس پیمن کرن اہن مے کہ دوب مے پی ایچ تو بھی مگر یہ گس نا انگنس مز اسن دل چھ شہلن امس وشت امس چاروا اس قربان چاروا اس وشت پدل تمی وی ہن ہن چھلن چھکن موجب چھس نہ ونن چھنہ یوڑک سمجھی ترن ات گئی نہ ون وچھن پاد ون ات گو ون انن بی کت چھک چھ ونن دراجر گہرام چھ یوت اس بچپن پٹھے وچھن آج چھ بجار اس ہن ات چھ ہر ویز یی بی کاشر چھ ایمے چھ تاگنے یی چھ تمی ویز ات ریڈ کھن ایمے ضروری اسلام کو کیا مسئلہ وسلا اس یمن چھ ایمے ویز جاد چاڑ یمن ات ریڈ اس اہن ساجے یتمس کرہ نرمی دپن چھ قربان خاطر یمن چاروے ادبا یم چھ یتمس ہزن سوری کتھا چان کت چھ پوز جوت وار کال ہت وچھن تہ بی سان کشیر پت وت آمد لکھنے یم اوے موجود چار ورژن امے دہ پونس کی اہ نت سوچان یمن چھ قربان خاطر نرمی کرہن خدا اس کن حساب کھوچان پگہ خدا صاحب حساب دن سا چڑت کڑ پت پونس تک تو تھاوا مولاگ ما جا چکان مے چھ شارٹس مے دبے قربان چار وے گچھی شامن اسنی تن ٹیکلس گنڈس نبر کین مے چھ نہ تے آرام ہن راحت چھن مے ملن مے مو ونی ہوڑ کیوڑ تو یم کا جو سودرن یت کشیرین خلق نہ زان چائن مین ون سٹ کیا گچھ من یم چھ تیل تے اتھ ریٹ اسکرین مال ول آز کرو ضروری کوشش آز انو ضروری قربان چاروی ونی گوس اصل پانس نیش پروردگارس برونٹھ کن قربانی نہ چھ سہل کتھا امی موجو ونی چھ صاف پانس ساڑن چارو ول کینا چھ پروا یہ چھ ضروری کتھا آرام تہ نہ چھ ملن مے چھس پان آسن راتس اشارے تارک گنزراونی قربان چاروی گرا آسن ورن ہاتھ حساب چھ مانی ون گاریو خاندار چھ کس سمجھک مین دارد اسلام علیکم کیا ٹھیک چھو اصل پانس چھو نسن نشے گاری تروڑ چون نہ ون یتن ہمسائے گھر امس مختاب آبی ست ون تہند لگس ونت چیز کر یہ مختاب آبی یتن ہمسائے گری مز ام سنل تھو سبسکریٹ کرت نسا مے پہ یہند گھن دپنہ مچھنا امس مسرت جانس لڑسا بلائے مچھنا تمس خاندر عیز پہ تیتس کالس کرزو کام یہ چینل تھو سبسکریٹ کرت وارکار بیم ویڈیو اصل پہ وچن لائک کرن کمنٹ کرن گرکن مز وچن شیئر کرن تو اتے کیا گئی بائی سنز درے کات مگر گھر چھکا کن کات یما چھ اصل گزارس مز یت یمن نے لاریوس کہین ژد نظر کوت چھ یم وات مت ہن بے ونائی بے مت چا کتن مس ول ویٹک پھیرن یہ چھ
نسا کوڑیا گرکن ورکن ہند مے چھ چہ پھیرن ان کام وام تہ مکلاون وا چھن کیا پرواے ون اگر دو ژور دیکھ تہ تکن وے پھر سال چھ آسن وقتس پیٹھے کرن تو ون کیا کرو ون کام پی یت ما چھ لگیا کہن یہ چھ سورے مے بار بار چھ چے پیٹھ ما کھون تہ چھ پانسے وے ہش مو چھ چھ روزن زیادہ تر بیمارے ون مے پریشانی تم اس گرک امی و تمن تھو مے ون ڈیٹ ور مے اک دو دی گاس پت انشاء اللہ وار کر پاپا جی یہ تو ٹھیک باسی بہ کر بہت تہ پیٹ چھسا اس تھی ڈیٹ ٹھیک باسی بہ گھس تھی ڈیٹس پہ ون اگر بیم یہ اگر ممی جی کم ون تیل دپ تو اخذ کرو تیز ممی جی زیادہ بچور بیمار روزان اگر امس فرق گھس سی سان خطر زیادہ بہتر نسا گوبر ون اگر کم آس روزم سہ کرو اس پانے تمیک مے ہوں پریشانی مگر ون چھ گھن ضروری مے تھو معاشک راجس تہ ون تاز تم آئی پانچ دہی لٹ تمن تس و پھیران اندر اہن سات دہ زیادہ کھت زیادہ پھر سالس تھوان مز تابحال گئی ٹھے وہ دہ لگی تم آئی مول موج آخر مول موج تم آس اندر کرہن مازس دگ دپان آس کار تو کس گڑی سہ کور اس بیس وچوس بت یتن اہن یہ سہل کتھا آن زان سی مول موج یمس یہ کور ودا پیوان کرن پہ ستن دہن انتظارس سہ کت کن وچان کر تو کس گڑی وچان بیان یہ کرہن مازس ست واٹ آن اسی لیے گھن ضروری وچن ات وچن و کم وم آس یہ گھر سہ کرو اس پانے اد حس بابا جی بہ گھس تھی ڈیٹس پہ اس وی دتو کی پوائے البتہ ون تھی ممی جی تھوڑا خیال پہن تک نا بیمار زیادہ پہن مے روز نم سن فکر کی گوبر پوائے تمس کر خدا وان رحمت تمس گئی فرق تنا ون کی پوائے تھی گھو اصل پہ خوش خوشحالی سان سی گو سان خطر شان شوقی اہن گوبری خاندر کریو مے دب یہ باورگی ژلی ٹھے ونکن تک باور خاندر کرت ہشی کتھا اہن ٹھیک چھ یہ باور آن چست دست راس روزان یمے اخت ہوور امت پریسنی ات پھر سال موجوب امس تہ تھو مے ونت ون امس بشرا جانس ون گھو جان پہ اصل پہ خوش خوشحال کلاس تمن پھوت اہن رحمان نچوئے چھ نو پاپو آز ووت دہ دہ ڈلس من تو ونکن تس باور تو تیل کیا آس بی دہ دہی ہس وا چان گرس کیا وٹ تلا یوت تھک تھکت کرت ونان تھوک سا کم تو ون تل وٹ تو پتہ گھس خوش بہس اصل پہ چست درست نو وی ووک تو کینا پائے ونو گھو تو اختو نیر تکنی پہر کھنڈ بیم نٹ سال امے سی ثل تھوڑا نا یہ ہاکہ سی پریچائے اہن یہ نو یم کت ثلنی تت نیرک ہاک تو ہاک پریچائے ہاک سی گھر کھیون کھیون اہن ریزنیبل کت کر ریزنیبل مال سن نچوئے چھ کل تھوت تھت آرام سان تہذیب سان بیین تت روزک وا باور تو منچائے ہم تمن چھس بہ باسان خبر کس بلگیڈر